أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى आयतों बांधे तेरह जुमा के मास बास करो ददे ददे आखिरी हिस्से ताल्लुक मेराज से रहे और दमखने हिस्से ताल्लुक लुम्बने वाह से रहे नजम आसुरतुन के हो कम चेर पखवान आज छी د مکی معظمی آجن کی چکلا مسلمانان د حبش نا لومبنی ذل واپس راغلو آرے زمانے کی دا نازل شیو بار کے لومبنے جملے اغداوی چ اللہ رب العزت پل جبرائیل علیہ السلام بخبل اصلی شکل کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تخکار کرو ادام منگویلی اوچ عمر کی توزل ادا سے شویر رمبنے وحی چکل نازلے دا تو سیدنا جبرائیل بخبل اصلی شکل کرا گلو اور یو ذل دا معراج پا باندے آغا ملاقات ہم آغی طرح بخبل اصلی شکل کی شرح ہے نور جبرائیل کی سمر راغل رہے ناکسر و بیشتر یو صحابی دے دحیا رضی اللہ عنہ دا غنم دے دحیا کلبی بنو کلب یو قوم دے پائے کے اور صحابی دے دحیا نہ دحیا شکل کی بات اکثر ویشت مکل ادا سری تو دحیا شکل کم نہ رہے لگائے وہ حدیث سے دین کتابوں کے رہتا حدیث و جبریل ہوئی جبرائیل حدیث حدیث کرا دی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد کے ناس تو اور دیکھیں یو سڑے مسجد ترا رہے آگا سڑے دا سے رہے چداغو ویخت دیر دور دی اور جامعی دیر اسمی نہیں اور لا یعرف علیہ اثر السفر سفر سا آثار باغنخ کری دا جملے بے مقصد ہیں لی ملک سوچ بولی اس طور پر دیوئی وَلَا يَعْرِبُهُ مِنَّا أَحَدٌ قُمُن کی چاہ پہ جندم نا دا یو خبرہ دبلے تفصیل لے سفر آثار پہ یو تکاوٹی سلے والے
اخو بنو خود سفر یوبل اثر یوبل نخا اغدارا چه انسان بانی سه دوڑی مولی پرتی دوڑی بیم نکتا لیکن کمال داری چه مونگی پیجنم نا اینه کده نزدیوی نا پکار راوی چه مونگ پیجندلی ده نزدی خونده زکی پیجنم نا خود سفر سا اثر پیم نخکاری پتن لگی سوگ ده رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو نزدے کے نا اخبل پتنانے داغو پتنانو تو مخامخ مات کر بیتا عذب ہوئی تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مجلس کے دناس سے آتا بھی صحابہ اکرام ودا غی خیال تھا تو اللہ کور کے دناس سے آتا بھی تاغی خیال تھا دل پگا دی یعنی مسجد پیغمبر قرآن دس عام سجن ندی دے تو شعائر اللہ ہوئی دا اللہ دا دین علامات نفے دے سے احترامی مسلمانان دا احترام خیال تا دی تو آگا دے کے دا کم سڑے چراغل دے صحابہ اکرامی نبی جنی آگا سے تفوس لگے ایمان سے تو ہوئی اسلام سے تو ہوئی احسان سے تو ہوئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیو یو تعریف دی ایمان دے دے وچ پا اللہ ایمان روڑے پا ملائک ایمان روڑے پا رسولان ایمان روڑے پا آخرت ایمان روڑے لے لے ایمانیات گھٹ اور تو بیاد امن اسلام جواب کے ورتا دے اسلام بنیادی سزن ہو سید چتا تیز وقت موز کے حج کے زکاة کے سانے کار کے سانے کار کے وہ عجیبہ خبر ادا رہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلے جواب کی ناغ سرے اور سرے صدق تھا فرشتی آوے تو دانو رہ حیرانتیا پیدا کی جدا سنگا تپوس کون کرے امتیان اخلی کزان کوئی نبیاء تپوس کی احسان ستوئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو تفرمائی احسان دے دوئی جتد اللہ عبادت پدے خیان باندے کے جزا اللہ کی نم کدا خیان نشی پیدا کولے نکم از کم دا خیان پیدا کیجئے اللہ ما تگوئی دا احسان دے بیاغل قیامت بارے کے تبو سکو قیامت مکلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی تچانے چھ تبو سکولی شی قیامت بارے کے یعنی زو ستان زیاد نہ پوئے گا دیکھ زمان ستا علم یو برابر دیبان اغلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیا فرمائی دا غی علامات پر تخیم بیان ویلوی علامات ہو گئی کہ اسلام میں ترقی ہوگی اور آخلق چاگنن خبیب لکھتے گردی دا عرب و بدوان دا با ویلوی عمارت بودا جوڑول شروع گی ویلوی بیلڈنگ بودا جوڑول بشروع گی لانے چل وی لانے چل وی بدے سریع خبر اچھے اور ایدن اللہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غدت لو نرس تو فرمائل دا عرابی او گورے دے کم خالو عرابی منے باندھ چی انہائی گمان دائے دا سوک سڑے دے باندھ چی دے دلرے نخونہ دے راگ دے ذکر پہ دو اثر تو سفر نخکاری مونگے ام نپی جنو نو معلومی کی دا چر تو خواکے دا باندھے باندھے گل صحابہ کرام لارل چاونلی دیر ودے پس رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدنا عمر نے تپوس کری تا تا پتشترے جدا باندھے جی تو گو اگر انہیں جیمان خیلم نہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل دا جبرئیل ہو راغلے و تاسو تے استاس الدین ہو
உதய பர்மாயில் நேற்று ஹர் ஷக்கலுக்கு ராகலது மாலி இதுலது பேஜந்தலது லேக்கின் தே ஷக்கலுக்கு மாவுல பேஜ் இது பட்டு அர்ஜுன் கே தாய உசல் தாசிஷரி கி ரசூல் அல்லா சல்லல்லா சலம் ஜிப்ரயில் நிறை பேஜந்தலது நோர் சிக்கல ஆகர் ஆகலவே இப்போ ஹர் ஷக்கலுக்கு ராகலது நான் பேஜந்தலது பதே கே தீன் புனியாது நகம் ஒப்போதல் دین یا تو ایمان تو ہوئی یا اسلام تو ہوئی یا قیامت تیارے تو ہوئی یا عبادت تو ہوئی داد دین غٹ غٹ بنیاد رہی انسان نے پکا دی کہ پدے کی تجربہ حاصل ہے کی گویا حاصل ہے تدے نے علاوہ تنور سے سنو گویا کرے حاصل ہی نو خبر رہا لیکن آگا تمہارا ہم بنے تدے مقابلے کی مار کے مقصد طرف داؤ سیدنا جبرائیل علیہ السلام دو زلاق و اصلی شکل کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم ملاقات شہر ہے یو زل دغل اعرابی شکل کے شہر ہے انور چکر آگلے رہے دحیہ قلبی رضی اللہ عنہ شکل کے وران خدا دلتا چکم زمونگا بحث شورو رہے نمیراج یاد رمانے وحی پیک اصلی شکل کے ہوکے اصلی شکل کی چکل راغل رے تیر جی مماغل ہو اگر درے زلا ازان سرے او ذیکر رے بے اپنے سر اگر نرس تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اقرا بسم ربک اللذی خلق رسل شہر رے نماز خلق و خیال دارے چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چونکہ دچا استاد سبق نہ دے لے لہذا بگنے جاہلی یہ امی یو جاہلی دعاو کی فرق ہے امی عربی لفظ ہے جاہل ام عربی لفظ ہے امی کی دا یہ نسبتی دا ام مور تو ہے دا مور نا چی معشوم پیراشی راغت و گستاز نہیں البتہ دا اغب خطرت کی اللہ یو خبر آجولی لوگ پیجنی معشوم تند پیجنی آگے دا پار آگا خپل خلوم تبئی اشارہ دے خبر طرح کہ اللہ رب العزت دے انسان تربیت کی اور دے انسان سمجھ کے اگر دا مخینا دا خبر آجو لی جستا خوراک کم رہ گئے پدے وجہ خوراک پسے جاری ہم دا خوراک طلب ہم گئی اخوراک کور کشین آگا خلار ہم دا صدری جبلی تعلیم دے و دا اللہ رب العزت یواز انسانا اللہ نور گئی قرآن مجید فرمائی چھے اعطا کل شئین خلقہو تم بہدا اللہ ہر یو سیز پیدا کرے چھے دے نبی اغتا دا جن تیرولو طریقہ مخود لے چھے جن بسنگ تیرو ہدایت نمراد دا جن تیرولو طریقہ دا منگلی دل پخوا اسم شاید بارے خلق دی رس مختلف قسم آگے خلق راوالی چھرگو تیگی دی اگر دا مرغابے اغم روزی دو بط اغتم روزی اور چرگاز اغتم روزی خدا بچی چلے گوندے غٹ شی لگے الاری جدا جدا دی آگے بچی تدا چا خود لی جستا خوراکو بو گرے دے دوئی سمہ حدا دا اللہ یو نظام دے غیچ رئی دا آئیٹم نگئی مادے نگئی چدا مادی سیز دے و مادی تعلیم دے دے شاد دا اللہ دست قدرت دے او اللہ کئی دا چرے بتا داونے بھی دے چدا چرگی بچے دی معشوم و آغا بے عبور کے خبر رزق بلاش کی اور ڈنڈ پرے ٹوکی دنٹ آگا سیس دوکی چاگر آگے دا پاری کیا دا پتے بچے کیا دا مرغابے بچے دا جبیلی سیس دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی پدے مانا باندے ہو چسنگ دا مور نا پیدا شے ہو نا تعلیم تربیت دا آگا اللہ کرو فطری اور بیا
قرآن نہ مانے بلا سورہ قیامت نہ سنو کرے او کا فلا آتم سا اللہ ماشاء اللہ سا تو ہموں گا سبق پڑھاؤ سنو کرے ہوگا پدے وجہ رسول اللہ سلم پدے بارہ کو امید ہے چاہ تو حرف نہ معلوم نہیں پہ جن لیکن نہ نہ ضروری جو بندر حرف نہیں پی جنی تو گندے اگلے جاہلی دا علم دو قسم دی یو آغا علم دے چا دا آغے تعلق باطن سرے یو آغا دے چا ظاہر کی زمان پر نظر راضی دا درست چا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی ہو امی بمانے امین رہے امی بمانے جاہلی بکتو گی اللہ چا خبر رسول اللہ کم علم ورکر رہے وعلم کم عالم تکن تعلم آرام ریلم مخلوق کی بل جاتا نہیں یعنی اگر انسانی تعلیم تو محتاج نہ ہو پدانے مانا باندے رسول اللہ صلی اللہ علیہ وسلم امید پدانے امیت مانا جہل منی چکہ میں عالم نہ ہوئے اگر دا عالمان استاز دے نن کو دنیا تا اگر علوم باندے تو تحقیق کی سری سرچ گئی زما یقین دار اقتدار سے وہ ختم ہی لیکن داغی دا علم کن حتا انسان نہیں رہتے رہے بنیاد میں نہیں رہتے رہے اگر من وحی کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دا اقرا آواز ہوئے خدا اقرا ممبرے کرے قرآن مجید ممبر حکم لستل لی اقرا للا لستل دیر پخوان پاتی شویدی امت مسلمہ ددی چکم دو لستل و گراف دیرے کم دے دی حس ملوی لکہ دے نہ دنیا للی نہ آخرت للی نہ دین للی نہ دنیا للی دے صرف پیسہ للی پیسہ پیدا گئی نند و امت جو سمرہ اسبات دی رکھا میں پہے کہ یو بنیادی کمی اگر ناقا واقفیت دو جو پل دین نم اکثر ریشتر نواقع تیرو جو کہ وائے واہ واہ نئے میں وائے واہ خلق جو سرے رہا ہے ماں تپو سکو ماں تیرے پولیس کے میں دے جی اللہ نے پتا تھا بولو خو امتحان در آگلے امتحان در ناس ما دیو سادہ تا پوست در ناو کانو کمیٹی مارتے او دست کسو فرض دی واللہ ایک آتا پتوا جزبا او دست کسو فرض دی موس کسو فرض دی آتا پتنو یعنی جو دا سے عمل چی اگا مسلمان تین وقت جائی داگی واقفیت تو ماغا سر نشتا اگر امنا لے خبر بیا ما تپو سکا قرآن مجید درزی لیکن جی انکریمنٹو در پارا میں ایم اسلامیات کو بھی نمائی زمان میں انکریمنٹ در کو ہمارے گریم آتے سکو میں پہلے گا سو سرگ دو شفلو نوار کو اور نان سو ورد ہو لی انہیں یودا سے انسان چاہنا قرآن نورزی ناظرہ یودا سے انسان چاہنا دموز فرض نورزی یودا سے انسان چاہنا دا دس فرض نہ واقف نہ رہے تو سلام دے اسلامیات ڈگری جمع اسلامیات کے لیے میں اسلامیات میں دا زمون کا حالت دے اقرار لستل پکار دی دا اللہ کتاب لستل پکار دی دا پیغمبر احادیث لستل پکار دی دین لستل پکار دی ایک ماں سے حد پورے وضاحت کلو کتاس پیادی قرآن مجید میں ایک جملہ فرمائے لیوا الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم بد اقرا کے زنانہ داخلی دی بے او غلط رجحان دے رخل کو جدیخ پلی زنانہ دا علم نا دا پوئی نا یو طرف تکلی فرق کئی پدواروں کے تمیز کئی چنا ناری نبا ہوئی او زنانہ بنوئی دا تمیز غلط ہے
ना दुरुस्त डेर मुदमक के यो सड़ी पर मजमून निकलो अरे मार जवाब निकलो चाया खजो तो निकल हराम भी खजा निकल गोली शिकनी शिको ले जहाँ थोड़े देर जोर और दे माँ बसेरा रहे वहाँ गए पर बात को मायो का माँ तपोस हो गए तो ले हराम गणे था ये उसी सतह हराम ने दागे दा पाया तदई दलील बगार अगर ये हदीस दे बाप के चला तो अलिमु हन्नल किताब था माते दे आलिम फरीदाई चावल द हदीस बुनियाद गोरी हदीस सही रहे सही से मौजूद है ना मौजूद है सही ने मन गलत से वो जकड़े शेर है दे पर बुनियाद पर तसुसी तो हराम और हलाल नहीं शेर है लाला फोरी और अकली वजह हो गया सिदा सनाना भी आप पढ़ो सड़ो तो खतू ने लिखी क्या ना दे वजह ना रदी तालीम हराम है नुमाए जिस तक हो उसूल लाई चाहत ये हुई नदिया मालूल हो कमी हुई सकार फर कार नारी नम दास इस तरह चाहगा प्रदो जराना तो हद मिली उसे कल लत ना कैशन होती राम हराम तालीम न दे हराम असल खबर अदा ने बेपरदगी हराम सुफूर हराम दे बगैर तो महरिम न कर दे दल हराम दी बिला जरूरत यो नारी न सरा प्रति सरा खबरें कौल हराम दी और खबर ही कई बिल फरज दो कुरान मजीद दा फरमा ली थी फिलहाल अफजाद बिल कौल खबर अब चुई न स्ट्रेट फॉरवर्ड खबर अब गई तनारी नो पशात खबर अब गई तनाज नखरी खबर बन गई फयत माल नजी की कल भी मलगुल कनी दन बाग सड़े तब हो की चिदा हो जुड़के प्रदो खुद तब मैलान अटोला दा कुरान मजीद खुद ली कुरानदार नहीं मिली कि तालीम ने कुरान मजीद दागी उसूल खोद लिए कि बाहर उसी संग बोजी बन तन के बोजी हो कना सादे शक्ल के बोजी सुर्खी पाउडर में इस्तेमाल ही के बने इस्तेमाल ही खुशबू में इस्तेमाल ही के बने इस्तेमाल ही पेता या लाश दस गुमरू अचोली की कदी शे चोले डाटोल तफसीलात कुरान मजीद सूरत नूर की जुड़े उस खल का अगर न लुली दाए पदे शरीयत बदले शरीयत में बदलो खल को क्या आगाही पैदा का कि बेशक दार सबक हुई लेकिन शरी उसूल लाल दीन दो उसूल मुताबिक अल्लाह और आगर रसूल पदे से पाबंदी न लगो ले सैयदा आयशा रजी अल्लाह अन्हा ने लिखल वर्तल सैयदा अफसर लिखल वर्तल कदा हरामी हूँ मैं उसे बिल्ला आया जब पैगंबर पकोर के हराम की गलत खबर दीन खोदल पका दी जो जमा दीन जमाना तकाजा से गई जनाना पार उसी ने कुरान अगेरा पारा तरीका खोले ला कुल للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم وكل للمؤمنات يغضن من أبصارهم ويحفظن فروجهم مؤمنان سلو خلط ہوا ہے چھ باہر اسی نخبل نظر دے کنٹرول ساتھی قصدن عمدن دے چاہتا دمیج پا نظر نگوری غیر ارادی نظر پا اے فرق لگر دی اور اخبل شرم کا حفاظت دی اگر اصول قرآن خود لی دی پدے ناری نہ ماں ملکی اور زنانہ نہ ماں ملکی اس مسئلہ بنے جوڑی بار کے دا قرآن مجید حکم اقرا عام دے پدے کے سو خصوصیات تخصیصات نہیں دا تو مفتی کی فیات اللہ رحمہ اللہ نا پیلوے نم دے دا دا علم دے ون فاضل مدرسہ امینیہ صدر مدرس تعلیم الاسلام اور کفایت المفتی مصنف
अगला चाहता पो उसके लिए जनान तालीम अगवी दे उसके जनाव तालीम जरूरी है दोमरा दा शरीयत द उसूल ख्याल लिता दी दाने कवायद और जवाबे तो ख्याल लिता दी इस हराम वाले बगी नहीं رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلوم بنے حکم دے اقرار دے اقرار کے قرآن و حدیث اغیط بنیادی حیثیت حاصل ہے قرآن بلولی حدیث بلولی تبان خلق و خیال لارے چی دا زنانو آواز دا عورت دے لارے دین مجھوڑا صحابہ کرام بعد سیدہ عائشہ را حدیث لسل تپوسی میں دے بول عورت نہ رہے دمرا چی قرآن سویلی دینا گیا عملی کول پگا دی دی اوقت دی پردی سویلی سے رسک کار دے اکراو سر خبری دی او کہ حاجت پیشن قرآن مجید دا فرمائی چی خبر رمیز ہوئی آواز عورت نہ رہے دا حافظ ابن حجر اسقلانی تو حدیث حوالے سرا ڈیل رے سڑے رے تغیر کتاب دے المجمع المؤسس بے کہ اگر دخل استاذانو سڑو اور دخلو یو فیرس ورگل رے آج تو گو رے پہ کہ دارا بیشمیرا زنان استاذانے انہیں پفاما استاذان عالمات دے ہوئے ہوئے اگیل بدین ورتو بے ابن حجر کو اندے سڑے تو زنانے لہ حدیث دے گئی نمکار الٹشے رہے زنانے ریس نہ ہو رہی نہ قرآن نہ خبری نہ حدیث نہ خبری نہ اردو صحیح وردی نہ انگریزی وردی نہ عربی وردی اس نہ ہو رہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا زمانے کا مثل مقصد بے غدا رہے چاہتا فرمائی کہ الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم اللہ دا قلم پا ذریعہ بانے خودنا ہو گئی مفسرین لگی دا قلم انہیں ذکر گئی پدے وجہ ذکر گئی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلا قلم ضرورت نہیں تھا عام سنت و طریقہ دا اللہ دا دا جاگہ نور انسانان تلا قلم پا ذریعہ علم ور گئی خطانہ بے بغیر دا قلم نظر گئی دیکھیں حکمت سب ہے حکمت دے کے بنیادی دارے چکل رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا چاہ شاگرد ثابت نہیں تو سوال پر بیا پیدا کی گی جدا دمرا عظیم کتاب قرآن مجید چاہ دا فصاحت و بلاغت داردی و نمونہ دا دا کم زیادہ روڑو دا دلیل درے دے چدا دا اللہ کتاب دے درے ڈول کار مقصد درے تو قرآن مجید حقانیت ثابت ہو لی داغے اعجاز ثابت ہو لی جدا کتاب معجز ہوئے نندے یو سڑے رانوی جدما پیغمبر امیو زکر زامیو آگا امیو لیکن آگا نٹول عالم استاز دا نندے یو سڑے امیر جاہل علیہ سوردینہ جدا پیغمبر پیروکار ہونے دے امیت داغی دا پارا کمال ہو زمانگ دا پارا امیت نقصان دے یعنی مونگ علائے و کمال رانی چی مونگ کے علم رش دبار کیف دغل منہ وحی و او پہے کہ مونگ داویلیو چی کان قاب قوسین اودنا فاوحا الاب تہیم آو تاو لقد راہو نزلتا نفرا دیرے آیت تعلق معراج سر گئے راو انشاءاللہ اندجو موائیو اقول قولی حضا اصفر اللہ لیڈکم بسارلہ